الكريم. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إنا نحن نزلنا الذكر وإنا له لحافظون. وقال النبي صلى الله عليه وسلم: خيركم من تعلم القرآن وعلمه. صدق الله العظيم. سب کولوں پہلے ٻچے دے استاد محترم کوں مبارکباد ہے کہ انہیں ݙینہہ رات محنت کر کولو، حرف بحرف، لفظ بلفظ، رات ݙینہہ محنت کر کولو ایں مقام تے ٻچے کوں پہنچائے۔ اس دے بعد ٻچہ مبارکباد دا مستحق ہے، جے محنت کیتی ہے، رات ݙینہہ کوشش کیتی سی، اللہ تبارک و تعالیٰ دے مقدس کلام کوں اپݨے سینے دے اندر محفوظ کیتے۔ اور ایں ٻچے دے والدین کوں وی مبارکباد ہے کہ جئیں انہیں دی ٻچے دی ساریاں دیاں ساریاں مصروفیات چھوڑ کولو، ہر چیز چھوڑ کولو، اینکوں قرآن مجید دے واسطے وقف کیتے نے، اے مبارکباد دے مستحق ہن۔ سبحان اللہ۔ قرآن مجید دے پڑھݨ والے اور پڑھاوݨ والے، نبی علیہ الصلوٰۃ والسلام نے فرمایا: خيركم من تعلم القرآن وعلمه۔ اے لوگ سب کولوں بہترین ہن۔ اڄ ساݙی نظر دے اندر آندے کہ فلاں مقام والا، فلاں عہدے والا، فلاں پیسے والا، فلاں مال و دولت والا بہترین ہے، لیکن نبی علیہ الصلوٰۃ والسلام نے پہلے فرما چھوڑے کہ تہاݙے وچوں سب کولوں بہترین بندہ اوہے ہن جیڑھے قرآن مجید کوں پڑھدن اور پڑھیندن۔ قرآن مجید اللہ تبارک و تعالیٰ دی ایسی عظمت والی، شان والی کتاب ہے، جتھاں وی قرآن مجید ہا، او عظمت تے شان والی جگہ بݨدی ڳئی ہے۔ لوح محفوظ دے اندر ہا، او عظمت تے شان والا بݨیا۔ نبی علیہ الصلوٰۃ والسلام دے سینہ اطہر دے اندر آیا۔ نبی علیہ الصلوٰۃ والسلام امام الانبیاء اور سرتاج الانبیاء ہن۔ اس دے بعد نبی علیہ الصلوٰۃ والسلام نے اپݨا فیض اپݨے صحابہ کرام رضی اللہ تعالیٰ عنہ کوں پیش کیتا، او عظمت اور شان والے بݨ ڳئے۔ اس دے بعد جیڑھے لوگیں نے وی قرآن مجید نال تعلق بݨائے، واسطہ رکھے، دوستی لئیے، یاری لئیے، قرآن مجید کولوں رہنمائی کیتی ہے، اللہ تبارک و تعالیٰ نے دنیا دے اندر عزت ݙتی ہے اور آخرت دے اندر وی اللہ تبارک و تعالیٰ عزتاں عطا کریسن۔ سبحان اللہ۔ نبی علیہ الصلوٰۃ والسلام نے فرمائے: يقال لصاحب القرآن ارتق ورتل، کہ کل قیامت والے ݙینہوار جیں ویلے ایں حافظ قرآن کوں پیش کیتا ویسی، حافظ قرآن کوں آکھیا ویسی کہ قرآن مجید کوں پڑھدا ونڄ اور جنت دے درجات چڑھدا ونڄ۔ تو قرآن مجید دا حافظ جیڑھا ہوسی، قرآن مجید دا آیات مبارکہ پڑھدا ویسی، جنت دے درجات دے اندر چڑھدا ویسی۔ تو قرآن مجید ایسی عظمت والی کتاب ہے کہ نبی علیہ الصلوٰۃ والسلام نے فرمائے کہ جیڑھے ٻچے نے قرآن مجید کوں محفوظ کیتے، سینے دے اندر یاد کیتے، ایندے نال دوستی لئی سی، تو اوندے والدین کوں قیامت والے ݙینہوار تاج پہنایا ویسی۔ ضوءه أحسن من ضوء الشمس۔ نبی علیہ الصلوٰۃ والسلام نے فرمایا، تاج ایسا ویسا نہ ہوسی، عام تاج نہ ہوسی، بلکہ ایسا ہوسی کہ اوندی روشنی سورج دی روشنی کولوں زیادہ ہوسی۔ اڄ اگر کہیں دے گھر دے اندر روشن ہووے سورج، اوندی کتنی روشنی ہوندی ہے، کتنی چمک ہوندی ہے، کتنے نور ہوندے۔ تو جیڑھا حافظ قرآن ہوسی، ایندے والدین کوں جیڑھا تاج پہنایا ویسی، اوندی روشنی ایندے کولوں وی زیادہ ہوسی۔ اور نبی علیہ الصلوٰۃ والسلام نے ارشاد فرمائے، حضرت علی المرتضیٰ رضی اللہ تعالیٰ عنہ کولوں روایت ہے کہ جیڑھے بندے نے قرآن مجید کوں حفظ کیتے اور اوندے حلال کوں حلال سمجھس، حرام کوں حرام سمجھس، کل قیامت والے ݙینہوار اللہ تبارک و تعالیٰ ایں حافظ کوں سفارش دا موقع ݙیسن ایسے 10 بندے واسطے جیندے اتے جہنم اپݨے گناہیں دی وجہ کولوں واجب ہو چکی ہوسی۔ اللہ تبارک و تعالیٰ اونکوں سفارش دا موقع ݙیسن، او سفارش کریسن، 10 بندے کوں او حافظ قرآن بخشش کرویسن۔ اتنی عظمت والی کتاب ہے، اتنی مقدس کتاب ہے، شان والی کتاب ہے۔ جنہیں جنہیں لوگ ایندے نال یاری لئی ہے، ایندے نال تعلق بݨائے، انہیں عظمت تے شان پاتی ہے۔ جیں ویلے حافظ قرآن فوت تھیندے تو اللہ تبارک و تعالیٰ زمین دی طرف وحی کریندن، زمین دی طرف آرڈر کریندن، قبر دی طرف آرڈر کریندن کہ اے میرا حافظ قرآن آندا پئے، ایندے سینے دے اندر میرا کلام ہے، اینکوں تیں کھاوݨا نہیں، اینکوں نقصان نہیں پہنچاوݨا۔ تاں او آہدی ہے، اے اللہ تبارک و تعالیٰ، میں اینکوں کیویں کھا سڳدی ہاں؟ ایندے اندر تاں تیرا قرآن ہے، تیرا کلام ہے۔ ایندے سینے دے اندر کلام ہے، میں ایکوں نہیں کھا سڳدی، میں ایکوں کجھ نہیں آہدی، میں ایکوں کوئی نقصان نہیں پہنچیندی۔ ایں واسطے قرآن مجید دے نال جئیں جئیں دوستی لئی اے، یاری لئی اے، تعلق بݨائے، اللہ تبارک و تعالیٰ نے انہاں کوں عظمتاں تے شاناں ݙتے۔ اور اساں اڄ قرآن مجید دے قریب نہیں سے آندے، قرآن مجید دے نال ساݙا تعلق گھٹ ہے، اساں قرآن مجید کولوں رہنمائی نہیں سے گھندے، اساں قرآن مجید دے قریب نہیں سے آندے۔ اصل وجہ کیا ہے؟ وجہ اے ہے کہ ساکوں مفت دے اندر اللہ تبارک و تعالیٰ دی نعمت ملی ہے۔ اگر ساکوں ایندے واسطے محنت کرݨی پئی ونڄے ہا، اساں دنیا دے روزی دے واسطے، دنیا دے ہر عہدے واسطے محنت کریندے ہیں، کوشش کریندے ہیں، اوندی وقعت وی ساݙے دل دے اندر ہوندی ہے، لیکن قرآن مجید اے ساکوں مفت دے اندر ایویں بغیر پیسے دے، بغیر محنت دے لکھ کولوں کتاب دی شکل دے اندر رکھ ݙتا ڳیا ساݙے سامݨے، ساݙے دل دے اندر۔ ایں واسطے قرآن مجید دی وقعت کائنی، ایں واسطے اساں قرآن مجید دی طرف توجہ نہیں سے کریندے۔ اور ݙوجھی ڳالھ اے کہ قرآن مجید دی عظمت ساݙے دل دے اندر ایں وجہ کرے کائنی کہ ایندے جیڑھے انوارات ملݨن، جیڑھے نیکیاں ملݨن، جیڑھے ساکوں سکون اور راحت اور آخرت دے اندر جیڑھے ساکوں ایندا ثمرہ اور نتیجہ ملݨے، او ساݙے سامݨے کائنی۔ دنیا دا اساں کوئی کم کریندے ہیں، اوندی مزدوری، اوندی ہر چیز ساݙے سامݨے ہوندی ہے، ایں واسطے وقعت وی ہوندی ہے۔ قرآن مجید دی عظمت، قرآن مجید دی شان، قرآن مجید دی تلاوت نال جیڑھے انوارات ملدن، او ساݙے سامݨے کائنی، نظر دے سامݨے کائنی۔ ایں واسطے ساݙے دل دے اندر قرآن مجید دی وقعت کائنی۔ ایں واسطے ساکوں چاہیدا ہے اساں قرآن مجید نال تعلق بݨاؤں، اساں خود وی اپݨے بچے کوں قرآن مجید واسطے پیش کروں اور خود وی قرآن مجید دی تلاوت، جیڑھے پڑھے ہوئے کائنی سے، اڄاں پڑھ سڳدے ہیں، ساݙا ذہن ہے، اساں قرآن مجید نذرے پڑھوں، اپݨے بچیوں کوں حفظ واسطے پیش کروں، تاکہ قرآن مجید نال جتنی ساݙی یاری ہوسی، اساں اللہ تبارک و تعالیٰ دے قریب تھیسوں۔ اللہ تبارک و تعالیٰ کولوں دعا ہے کہ اللہ تبارک و تعالیٰ ساکوں عمل دی توفیق نصیب فرماوے۔ وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.